بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙیہاڑ ہے، اڄ 21 تاریخ ہے ربیع الثانی دی، 15 تاریخ ہے اکتوبر دی، 31 تاریخ ہے اڄ اسوں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ سعودی عرب دے وچ ہک قانون دے وچ بڑی اہم تبدیلی تھئی ہے۔ او شاید تہاݙے واسطے خوشی دی خبر ہووے۔ ڳالھ بڑی اہم ہے، کیا ہے تفصیل ݙسینداں تہاکوں۔ اوں کنے پہلے ہک ݙو ڳالھیں بیان کر گھناں۔ وہی اہم ڳالھ ہے، اینکوں ضرور سݨسو۔ کل میکوں ہک دوست نے ویڈیو بھیجی ہے واٹس ایپ دے اتے۔ او ویڈیو ایں متعلق ہے کہ چوک چورہٹہ دے نزدیک ڈیرہ غازی خان دے وچ جیڑھیاں اے ساویاں بساں ݙتن حکومت، گرین بساں، ایندے اتے وی فائرنگ تھی ڳئی ہے۔ اساں کھپدے ٻیٹھے ہاسے کہ بھئی لوکیں کیا تھی ڳئے، پتہ نہیں، ہک سہولت ملی ہے، حکومت غریب لوکیں دے واسطے ہک سہولت ݙتی ہے، کیا ایکوں ناکام کرݨ دی کوشش ہے؟ ہݨ ݙیکھسی فائرنگ کر ݙتی نے، سواریاں کوں لڳ سڳدی، جانی نقصان تھی سڳدا، پتہ نہیں کیا کیا۔ لیکن اے ڳالھ کوڑی ہئی۔ میں انتظامیہ دے ہک ذمہ دار عہدیدار کنے پچھم ہی۔ اوں آکھیس اے ڳالھ ایویں تھئی ہے کہ بس کوں ݙوجھی گاݙی کراس کریندی پئی ہئی، ہوں ویلے ٹائر دے وچوں کوئی پتھر نکلے، جیڑھا ونڄ کے اوں شیشے دے اتے لڳے تے اوندی وجہ نال اے شیشے دے اتے نشان ہی پئے، ٻیا فائر شائر کہیں کنے ماریا۔ اے خوف و ہراس پھیلاوݨ دی کوشش ہئی یا جیڑھا کجھ ہا، یا صحافی بھراویں سمجھا نہیں، ڳالھ کوں سݨیا نہیں، کیونکہ اساں پہلے خبر ݙیوݨ دے چکر دے وچ بعض اوقات تصدیق کرݨ کنے گریز کریندوں کہ میکوں دیر تھی ویسی، کوئی ٻیا پہلے ݙس ڳیا تاں ولا آکھسن فلانا خان کتھاں ہا۔ سارے اپݨے کیمرے چا کریں اتھائیں ڳئے ودے ہن۔ تے میں تہاکوں ایں سلسلے دے وچ ہک سچی ڳالھ سݨوینداں کہ ساݙا اے روڈ قریب والا انڈس ہائی وے بݨدا پیا، ایندے اتے پتھر شتھر وی چھپیا تے بعض گاݙیاں تیز رفتاری نال ٹپدین۔ ساݙے نزدیک ہک اݙا ہے ماڑی والا، اوندے اتے ہک خاتون اپݨے ٻال نال آ کے ٻیٹھی ہئی، کہیں پاسے ویندی پئی ہوسی، سواری دی انتظار ہے، روڈ سائیڈ دے اتے ٻیٹھی ہئی تھئی۔ کوئی گاڑی آن ٹپی ہے، اوندے ٹائر دے وچوں پتھر اتنی شدت نال نکلے کہ اوں خاتون کوں سر دے وچ ونڄ لڳے اور او خاتون اوں پتھر لڳݨ دے نال اللہ کوں پیاری تھی ڳئی ہئی، فوت تھی ڳئی ہئی بیچاری۔ پتھر اتنی شدت نال لڳدے رہندن۔ اے جیڑھا شیشے دے اتے نشان ولا ولا ݙکھلیندے کھڑے ہن سی، اتھاں گولی لڳی ہے۔ اے دراصل او پتھر لڳے، شیشہ ہوندی وجہ او ڈیمیج تھئے۔ ٻی ایسی کوئی ڳالھ کائنی۔ الحمدللہ، میں تہاکوں جیویں ݙسیا، ہک سہولت ہے پبلک دے واسطے، پبلک دے کم آوݨے، پبلک اس قسم دا کم کم از کم نہیں کر سڳدی۔ میں صحافی بھراواں کوں گزارش کریساں کہ ذرا ڳالھ کوں ݙیکھ بھال کر گھدا کرو، تھوڑی جئی دیر تھی ویسی خبر ݙیوݨ وچ، کوئی مسئلہ کائنی۔ ہاں، ٻی ڈیرہ غازی خان دے حوالے نال ہک ڳالھ ہے، او اے ہے کہ این اے 185 دے اتے محترمہ زرتاج گل صاحبہ کوں سزا تھیوݨ دی وجہ او سیٹ خالی تھئی ہئی۔ اوندے اتے الیکشن دا اعلان کیتا ہن۔ کاغذات نامزدگی امیدوار جیڑھے ہن، او جمع کرویندے پئے ہن۔ اڄ اے اطلاع ہے کہ کل 18 لوگیں کاغذات نامزدگی جمع کرائن۔ ہݨ ہکی جماعت دے ݙو ݙو، ترے ترے ڳئے کھڑن بندے۔ کل جیڑھے اوݙوں ہن، اڄ وت ٻی پاسوں ڳئے کھڑن۔ اے تماشا ہوندا رہندا ہے۔ لیکن جیڑھی اہم ڳالھ ہے، او اے ہے ݙسݨ والی کہ محترمہ زرتاج گل صاحبہ دی جماعت ہے P T I. P T I نے انہیں الیکشنز دا بائیکاٹ کیتا ہویا ہا۔ لیکن محترمہ زرتاج گل صاحبہ دے شوہر اخوند ہمایوں، انہیں جیڑھے کاغذات نامزدگی ایں سیٹ دے اتے جمع کرائے ہوئے ہن۔ ہݨ پارٹی وابستگی نال او ووٹ منگݨ ہوسن یا آزاد حیثیت نال ووٹ منگݨ ہوسن، اے بعد دے وچ صورتحال واضح تھیسی۔ تے کاغذیں دی سکروٹنی تھی کریں تے میرا خیال ہے اڄ اوندی فائنل لسٹ جیڑھی ہے او آویزاں کر ݙتی ویسی۔ کون ریجیکٹ تھئے، مسترد تھئے، کون جیڑھا ہے کاغذات ٹھیک نکلن تاں ہݨ میدان دے وچ کھڑسی۔ اے چند ݙینہہ تئیں صورتحال واضح تھیسی۔ تہاکوں وقتاً فوقتاً کوئی خاص ڳالھ ہوسی تے انہیں الیکشن دے سلسلے اچ ݙسیندے رہ ویسوں۔ ہݨ ڄلدوں سعودی عرب والے قانون والے پاسے۔ سعودی عرب دے وچ قانون بݨے مستقل شہریت ݙیوݨ دا، کفیل والا سسٹم ختم۔ اے ہݨ مستقل اگر تساں شہریت گھنݨی ہے سعودی عرب دی، تے تہاکوں بھرݨا پوسی 8 لکھ ریال۔ جی ہاں، 8 لکھ۔ اے فار ایور ہے، ولا ایندی نہ کوئی تجدید کرواوݨی ہے، نہ کشا کراوݨی ہے۔ ایندے نال تہاکوں سہولیات کیا ملسن؟ تساں سعودی عرب دے وچ باقاعدہ جیویں پاکستان وچ رہندے ہوئے یا اپݨے ملک وچ رہندے ہوئے جائیداد گھن سڳدو، اتھاں جائیداد گھن سڳدو۔ اوندے واسطے اے شرط ہے کہ مکہ، مدینہ یا سرحدی علاقے ہن جیڑھے سعودی عرب دے، اتھاں جائیداد تساں نہ گھن سڳسو، باقی جتھاں مرضی آوے تساں گھن سڳسو۔ تہاکوں صحت دی سہولت ہی اونویں ملسی جیویں سعودی شہریاں کوں ملدی ہے۔ تہاکوں باقی مراعات جیڑھے ہن سعودی شہری کوں جیویں ملدن، اونویں تہاکوں ملسن۔ تساں اپݨے پیسے، رقوم، جائیداد کہیں قسم دی، او ٻاہرلے ملک وی، اپݨے ملک وی، یعنی کہ بھیج سڳدو تساں۔ تہاکوں آوݨ ونڄݨ دے واسطے کہیں ویزے دی ضرورت ہی کائنی۔ تساں اپݨا کاروبار ہی کر سڳدو، تساں اپݨا اتھاں نوکری ملازمت ہی کر سڳدو۔ پہلے تے ایں ہوندا ہے کہ نہ، کوئی جے تئیں کفیل نہ ہوویا، تساں نہ ویزا گھن سڳدے ہاوے، آ سڳدے ہاوے اتھاں، نہ کوئی ملازمت کر سڳدے ہاوے بغیر کفیل دے، نہ کر سڳدے ہاوے کوئی کاروبار۔ ہݨ اے ساریاں سہولتاں تہاکوں میسر ہوسن۔ ݙیوݨا کتنی ہے؟ 8 لکھ، وݙی ساری رقم اے ہی۔ لیکن انویسٹمنٹ کوں اپݨے ملک دے وچ آنݨ واسطے سعودی حکومت نے اے اہم قدم اٹھائے۔ ہاں، تساں 8 لکھ ریال کوں نیوے پورے پئے ول سڳدے۔ تہاکوں 1 لکھ ریال دے اتے وی مل سڳدی ہے شہریت سعودیہ دی۔ او ایں مل سڳدی ہے کہ اے ولا رینیو تھیندی رہسی ہر سال، اوندی ہک فیس ہوسی، او تساں ݙیسو، اوندے بعد تہاکوں اوہے ولا سہولیات جیڑھیاں 8 لکھ ݙیوݨ دے وچ ملیاں ہن، او تہاکوں مل سڳدن۔ ہݨ ویزا کتنے دا پتہ نہیں آندا کھڑے۔ اوں ویزے کنے تہاݙی جان چھٹ ویسی، تہاکوں کہیں نہیں گھنݨا، آؤ پاکستان ودے رہو، ولا ول ونڄو، کوئی ویزے شیزے دی نیاز کائے نہیں۔ ویزا تھیا نہ تھڄوں، ایویں سمجھو تساں بݨ ڳئے ہوئے سعودی عرب دے باشندے۔ تساں اپݨی کوئی جائیداد گھنو، اتھاں پلاٹ شلاٹ گھنو، گھر بݨا کھڑو، بݨا سڳدو۔ تساں کہیں جاہ دے اتے نوکری ملدی پئی۔ ہݨ جیویں ہے کہ ویزا ہوئے موٹر سائیکل رائیڈر دا، تاں تساں او جاب کر سڳسو، ٻی نہیں کر سڳدے۔ جیڑھے کم دا ہوسی ویزا تساں کر سڳسو، اوہو کم، ٻیا کوئی کم نہ کر سڳسو۔ لیکن ہݨ کر سڳسو۔ تساں ایویں سمجھو سعودی عرب دے شہری ہو، جاب کرو کہیں جاہ دے اتے، کاروبار کرو کہیں قسم دا، تہاکوں کہیں عربی کوں نال رلاوݨ دی ضرورت کائے نہیں، تساں اپݨے سر خود دے اتے کر سڳدو۔ اے ٻہوں اچھا قانون ہے۔ اساݙے پاکستانی ڈھیر سارے ودن تھئے، جیڑھے مطلب اے لکھ درہم تاں آسانی نال بھر سڳدن۔ کوئی اے جیڑھیاں سامیں پیاں ہوسن، جیڑھیاں 8 لکھ درہم وی بھر سڳدیاں ہوسن۔ تے سعودی عرب دے شہری والے جھوٹے ہن جیڑھے، آپ عربی جیڑھے جھوٹے گھندے ہن، ہݨ او تساں ہی گھن سڳسو۔ اے میݙا خیال ہے ٻہوں وݙی خبر ہے، اور اینکوں سراہیا ویندا پئے سعودی عرب دی طرفوں کہ بھئی چلو ہک اپارچونیٹی تے ملی ہے۔ ہک کم ہوندے تساں کرݨ چاہندو، او کوئی تہاکوں راہ رستہ نہیں ہوندا، تساں اوندے بغیر نیوے کر سڳدے۔ جیویں کہیں کفیل دے بغیر تساں کجھ نہ ہوے کر سڳدے، لیکن ہݨ کوئی کفیل کائنا ہوسی تہاݙا، تساں آپ اپݨے کفیل ہوسو۔ جیڑھا مرضی آوے کم کرو، جینجھی ملازمت کرو، جینجھا کاروبار کرو، تساں کر سڳسو۔ میݙا خیال ہے اے بڑی اچھی ڳالھ ہے، خوشی دی ڳالھ ہے۔ ویڈیو پسند آئی ہووے، اینکوں لائک چا کریسو، اینکوں زیادہ پسند آئی ہووے، شیئر چا کریسو۔ ایہو جیہاں ویڈیو ݙیکھݨ چاہندے ہو، ساݙے چینل کوں سبسکرائب چا کریسو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، سلامت رکھے، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ جتھ وسو اللہ کرے خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔